يو يو نايض خارج مع صباح من الدار، من البارح مخبي، بداوي الوالدين وسم الغربة مفارسي، معبي مدبرس وصاحبي عقلية مسخين مع الاول. donc كنت شارب واحد 12 فنجان قهوة كحلة من البارح، فينا la solidarité، même عندي Nescafé luxe في الكوزينة قدام la chauffeuse bouillonneuse. حبيت نبارطاجي، خرجت لي محنة سكارة دايرة حجاب تحوس على الحار. après بزاف قدر والسطرة في الحارة، شريت لها بالايميل. تعرفوني في قصرة capable من سخانة سكر دابلي، manque دخان en panne، impossible تلقى طابا مفتوح دركا تحكم لك تبلع كلامك مع الصباح كي تكون جايبو تستنى يردولك سلامك. donc ترتقت ورقة ماصة أميرة، دنيت عيني من l'écran تحت ال PC، juste devant le clavier لقيت deux زوج كاير شما عصفور وسلطانة. تفكرت بلي واعر ال manque ديالها، قلبستها وستنشويت برفع قلوز. كاين اللي راهو في الغربة متوحش القلب اللوز، انا vrai راني متوحش العجوز، mais مع الكوز ما رانيش حاب نجوز مفروش. فيق طير اشطار زوج بالكاجاطار، اللي فاقوا داروا الدار وانت قعد تساوم في الغار في بلاد القفار. شوف المساكن راهم في بلاد الكفار، c'est bon بقى شوية ويطلع النهار. يا صحاب لازم تكونوا دبارة، même في الدوران شفارة، على بالي في الغابة ما كانش ديك الحرارة. mais انا يما لو كان نجيب لها عروسة للدار تسبها وتعيط لها يا المصفارة. انا ما رانيش يهودي خاطيني سكارة، jamais حشرت الصوردي في البلارة. زحلتني ديك المسرارة اللي عينيها كامل الناس مغيارة. عندي compte و chéquier كي يوجد الصافي ما نديروش في شكارة، ما راناش فاميليا تاع بقارة. ايا هادي هي سارة دومانو normalement خرجة من الدار ندورو على الحارة.